فيديو البارحة راح يكون شو اسمه العائلة العراقية الجزء الثامن. يلا let's go. اعرفكم يلا ويلا بلش بسرعة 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 بسرعة. انا متحمسة وايد وايد. ويلا هما العائلة اللي راح يسافرون وكذا. ويلا، ومثل ما شفتوا العائلة سافرت وجاي يجهزون اغراضهم والام عصبية وكذا، but already yes. يلا نكمل نعرجن. يلا نروح. أم أم وين لولو؟ وينكم؟ أي أحد؟ يلا أنا أسوي أغراضي أحسن لي، تعبت وايد وأنا أسوي بالأغراض. والله شو أبدل؟ أحس هذا أحسن بهواية بهواية هواية، ما أدري، أحسه إيه والله حلو. يلا نختار، لا لا، اختار هذا أحسن، يعني cool. إيه هذا إيش cool؟ إيش أقدر أحكي مثل البنات الشابات ولا صرنا شابة يعني. هاي إيش جنطة محمد؟ استغفر الله، جايبة جنطة محمد على جنطتي، يا ربي. يلا بسرعة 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 بأكثر وقت. وي يلا لازم أجهز، لازم أروح أجهز أشياء أي شيء. أخذ هذا اللبس وهذا وهذا مال النوم بس. ويلا هذا مالتي، اخذ هذا واخذ هذا واخذ هذا وما النوم هذا بس. لا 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 لا، اخذ ميك اب، اخذ هذا الميك اب، واخذ هذا، اخذ creams، اخذ foundation، لازم ناخذ foundation. وين تليفوني؟ يا ربي تليفوني يضيع. هاي ست ورود تلعب بيه، ما ادري ليش تليفوني ياخذونه، على ايش ياخذونه ما ادري. هلا محمد، شو وقت جيت؟ جيت من زمان يعني، شو وقت جيت؟ حضرت ملابسك بعد؟ ايش تحط؟ اي شيء تحط. يا نسيت انطي التليفون لريم. يلا عادي، بخليه هنا، انا غصب ما عليها. هي سوت عقاب، ايش سوت؟ ما ادري والله، بس يلا خطية بعطيها تليفونها ريم. يلا هاك انت اعطيها، والله مالي خلق انزل جوا. هذا تليفوني ومالي خلق انطيها. بس وين اغراضي؟ اي اغراض انت تتكلم عنها؟ زين هذا التليفون ليش ما خليتيه هنا؟ لا تصارخ please please، لا تصارخ، لا ارقعك بالطراق اعمى عينك. ايش بتضربيني بالطراق؟ لا انا ضربت بالطراق ووديك بيت اهلك. ايش توديني بيت اهلي؟ يلا عم تعطيني فلوس الكارت واروح بيت اهلي واعيش وكل شيء. والله ما اعطيك فلوس، وانت اللي اخذوا الفلوس اللي تريديها. ايش حبيبي، انا اخذ بناتي. لا والله بناتي هذني مو بناتك. لا والله اني خلفتن 9 شهور. لا والله لا انت هذا ايش الصوت؟ انت لا انت تاخذين وديت البيت اهلك. صوت مرعب جدا جدا. انا ليه بحكي مدري ايش. انا ليش احكي مصري؟ اصلا انا عراقية من اصل عراقية. بشوف ايش فيهم خفيف حانقون من الشعر للشعر. بروح اشوف ايش فيهم. انا الا وديك بيت اهلك، الا اتصل على اهلك. يلا اتصل على اهلك. افتحي الباب. اهلا اهلا، لا تتخانقون لا تتخانقون يا حبايب. اب وام يتخانقون مع سواء. ايش رايكم احكي لكم نكتة؟ نكتة هي نكتة. اكو واحد مشى ووقع. ليش؟ ايش فيك؟ خبلتي؟ اسفة، خليكم تتخانقون. باخذ تليفون ريم. يلا bye bye. خذ الباب عليهم. هذا ليش فيهم؟ مجنون بابا مجنون. خلاص انت يلا ايش تبي تلبس؟ ما ابي شيء، ما تبي شيء؟ ما ادري شو البس والله، حيرة الله حيرة. يلا البس هذا شوية. ايه انا رايح هذا شو اسمه يسمونه هذا. تمام هذا حاضر. يلا انا راح الم اغراض نوني ورود. مش اخذ لها ملابس، مش ملابس لانه هناك تظل تطنطن ماما لبسي ملابس، واني مالي خلق ايش ما ادري شو البسها والله بصراحة. هوسة من البسها اصلا مجنون، بابا مجنون ما ادري. يلا كافي، اخذت لها وايد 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 ملابس. هلا اخذ لها هذا، لو ليش لا، هذا تلبسه. وين الطوق؟ اي لابسته. اخذ لها دبدوبها، لا ترجعني اظل اصيح. وين دبدوبها؟ oh wait، هذا دبدوبها؟ ما ادري وين دبدوبها. يلا هذا iPad الجميل مال سمبوسي، لازم اخذ لها لا تظل تطنطن. هذا الملابس راح البسها الها باكر من نطلع الصباحية. الله، يعني وين اخليهن؟ اخليهن هنا. هاي ليش ما شغلها؟ يلا خلصت، يلا انا خلصت كل شيء. ايش ذا؟ هذول ايش؟ انا يلا هذول احطهم هنا، عاد ان شاء الله هذول احط فيهن جنط لان مالي خلق اشيل جنط. هنا هذا ما ادري ما ادري. يلا انا راح اروح اشوف البنات، بس اول شيء ابدل لانه صار لي ساعة. حتى انا ما ادري شو ابدل. البس هذا، احس حلو. لا، ايش ذا؟ صار ساعة هنا. انزل معاك. يلا ننزل شوف هذول ريم المجنون. يلا تعال، انت روحي ريم، انا راح اروح الريم المجنون. ريم المجنون، ريم اهو. شو تريدين؟ شو تريدين؟ حضرتي نفسك؟ شنو؟ للسفر. ايه حضرت نفسي، ايش تردين؟ يلا هاتي فونش. ماما تقول واخيرا وما اخرا انا ما العب بال iPad. شوف شنو رسائل شنطيني. يلا يلا طلعي من غرفتي، بس انا عنش، طلعي من غرفتك. هلا حبيبتي، شلونك؟ انت اكيد كريمه. ولا كريمه ولا كريمه، يلا طلع برا. ما حد يحبني بالحياه، والله ما حد يحبني، كلكم ما تحبوني. ايه مو سكي سكي اللي يحبكم، مو سكي سكي اللي يحبكم. ايه والله انت زعطوط، صار لسانك طويل. انا زعطوط؟ لا انت زعطوط. يلا طلع برا، فارجي وجهك. لا انا افارج وجهك. انا علمك انت وريم. ربي هذول ما يستحون على نفسهم. ايش فيك؟ ايش فيك؟ صاير معصب. هذول بناتك، ليش ما تربيهم؟ ما يستحقون التربية. سكتي، والله صار لسانك طويل. لا والله انه ماما علينا. لا اطلع سلي. استاذة، شو اسمك؟ هلا يمه. اوه وصمة. Bye. حضرتي نفسك؟ حضرت تمام التمام، حضرت للسفر كله. صدق؟ اي والله. واذا تردين شوفي ملابسي. لا شكرا، خلي المكياج على وجهك، انا ما يخرب وجهك ووجهك حساس وتقولي ماما وديني الدكتور. يلا ولي ولا اوديش الدكتور. هسه اني كل شيء بتقولون نوف ونوف نوف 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 نوف. انا شو علي؟ مالي دخل. حتى مكياج ما راح اسوي. انا قلت برتب اسوي هذا الترند مال المكياج، حتى مكياج ما راح اسوي، بس هذا احسن لي، cool. اهم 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 يلا صار دي الليل، يلا مش هروح انام، بس انا في ابقي هنا، بروح اشوف البنات بقول لهم ناموا يلا لان باكر السفر. هنوف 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 هنوف، انا ايش كم مرة قلت لك لما انا بقول هنوف بتردين بسرعة؟ اسفة يما، بس انا كنت بشاهد الاونلاين. اي اونلاين؟ اي بطيخ. يلا باكر نروح للسفر، يلا بسرعة بسرعة بسرعة. حاضر نامي، حاضر، يلا بسرعة نامي. حاضر نامي، حاضر حاضر، انا حنام حنام. يلا طيني التليفون، طيني، يلا نامي قدامي. يا ربي، امي امي، هاي امي. ايه العاد انا منو؟ حاضر حاضر راح انام. صباح الخير، انت من اهنا. يلا نامي، ما القاش قاعدة. حاضر. والله تعبوني ذي البنات. شوف هاي ريم، ريم ريم ام المشاكل. ريم ما تجوزين من مشاكلك وكانت ولد. والله ما عوفي هالولد، خرعتيني. شايفة يمي جني؟ لا والله، بس شايفة يمي برعوز. شنو برعوز؟ لا لا، ايش ايش؟ والله لبسك ولد، شعرك ولد، شو وقت؟ شوفي شوفي، انت لعبتي طوبة، لعبتي قوة، لعبتي ايش ايش ايش، يعني ولد ولد نسخة، وانا طابعتك ولد. ما ادري ليش، ما ادري ليش انتم تقولون لي ولد ما ولد. انا بكيفي، حرية حرية كافي. اي حرية انت؟ ارجعك انت والحرية كيف على راسك. حاضر يا نامي، يلا جيبي التليفون، يلا نامي قدامي. بس ببدل، يلا بدل بسرعة بسرعة. حاضر بس ابدل، يعني بسرعة بسرعة طيران. عافية الشطورة. شوف هاي وين راحت. هاي طافية ما شاء الله بخور. شو عندنا؟ واستاذة رغد. يما قمصتيني، عبالي ما انت مين. ما شاء الله، شايفة جني انت واختك شيرين. شو فيك تقومزين؟ يلا نامي، ما ترى عندك هذا. حاضر، بس بدل. يلا بسرعة بسرعة. حاضر حاضر. انت ليش ما نمتي من وقت؟ يما ولا ادري اصلا، صار دي الليل. ما شاء الله ما تدرين وين مالتي. ما ادري ما ادري ما ادري شلون صار دي الليل، ما ادري. بنام. يلا عافية نامي. شوف الأضوية مشتغلة، شوف الأضوية مشتغلة. ايه مشغلتهن. عندنا استاذة. يلا حبيبتي، يلا هنروح هنروح هنروح. يلا تعالي نروح ننام، صار الليل. انت ما نايم؟ لا والله شوي قعدت. يلا يلا، اذا انت جيتي يلا انا بنام هنا لطفتي. يلا تسمعي وانت من اهنا. يلا حبيبتي نامي، باكر تروحين نروح للهذا ما ادري ايش اسمه، نروح نفطر وكذا. يلا يلا نامي، تصبحي على خير نور ورودي. تصبحي على خير مامي. يلا نامي. انا ببدل ايش البس؟ هذا مريح. وين ميري؟ اروح اشوف ميري، خاف يمكن هربت من البيت. وين ميري؟ ميري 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 ميري، انت هنا وانا صار لي ساعة صيحت. ماما يعني فيش ماما يعني فش في انا بقعد هني شوي اغير جو. تغيرين جو؟ مو انا اعلمك شلون تغيرين جو. ماما، ماما ماما، شديتي شعري كثير كثير لبير. يلا يلا يلا، واجب عليك حد يسمعني بهذا البيت. يلا واجب عليك. بنام. رب العالمين، تعبوني تعبوني، كسروا قلبي. كافي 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 كافي. عبير هدي نفسك. يلا نام. في الصباح التالي. ايش ذا الصوت المزعج؟ خليني انام براحتي. ايش ذا ايش ذا ايش ذا؟ شوف الساعة كم؟ تأخرنا عن موعد الطيارة. محمد محمد، ايش في صاير؟ قوم، تأخرنا عن موعد الطيارة. ورود ورود ورود، يلا حبيبي. لا لا، مو هسه قاعد ورود. والله تعبوني. هاي اول شيء قاعد الخدم. هاي هاي انتي هاي ماما ماما، شو ايش في؟ قوموا سوي اكل ولا ماما ولا بابا؟ شو قوموا سوي اكل. هنوف هنوف قومي، هنوف هنوف هنوف. صاير صاير، احترق البيت. ايش احترق البيت؟ يلا اتاخر على الموعد. يا ربي، ما في احد ينام بهذا البيت، ما في احد ينام بهذا البيت. يلا بسرعه بسرعه. ريم ريم، ايش صار؟ ايش وقعت؟ واحد انتحر. ايش واحد انتحر؟ قومي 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 قومي. والله تعبانه تعبانه من السهر. انا ادري بيك سهرانه سهرة سهرة. انا اليوم شفتك، امبارح شفتك. شوي نامي، وين نامت؟ قومي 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 يلا. انت هاي رغد، ايش يما ايش صار؟ وصلنا شوي. يلا قومي قومي بسرعة بسرعة، تأخرت بسرعة. انت وهذا مالتك ما يشيل. يلا بسرعة يا رب، يلا بسرعة. تعبوني تعبوني يا ربي. والله تعبانة. يلا بدري شو اسوي؟ استغفر الله. يلا انا خلصت الحمد لله، خلصت انا خلصت الحمد لله، ما عندي شيء. بحط تليفوني. والله نسيت بحطه بدوبي، اذا نسيته والله العظيم بموت، والله بموت زي ما نسيته. يلا يلا انا خلصت. وين راحت؟ استغفر الله، وين راحت الجنطة مالتي؟ يلا انا خلصت، بروح اشوفهم. يا ربي والله تعبانة، يعني كل يوم احنا على هذا الضيم. يلا قوموا يلا قوموا يلا قوموا يلا قوموا. متى يعني متى ايش متى؟ يلا باخذ جنطتي اشيائي، هاتفي هذا ايش يعني؟ ليش مشتغل؟ ليش انا ما طفي يعني؟ نسيت دبدوبي. يلا عادي، انا ما يهمني دبدوبي. oh my God، يلا استاذ بعلق ذا الحركات. ايش اسمك؟ اسمي ريم. ريم، يلا حط اشياء معك وجيبيها ورايا. ايش او نسيت، اسفة، البس نظارة. اي لا، او البس هذا. لا البس هذا، اشتريت بلوك جميل. او اقول ما البس نظارة. يلا بهاي شيليها. انا احرق قلبي، بس عادي هتحرق قلبي، انا احرق قلبها يا او عادي. يلا انا باخذ اغراضي. ها بنات، انتن ماخذات؟ يلا اخذي ايش؟ يلا انا بخلي معاك. ايش تخلي معاك؟ اي والله مالي خلق اشيل جنب بحدي. يلا انتظر ماما بابا. اخيرا اخيرا اخيرا. انت هاي وين واقفة؟ يلا نزل جوا، سوي لنا فطور، يلا بسرعة بسرعة. وانت ليش واقف؟ انت ليش واقفة؟ لا، انت ليش واقف؟ لا والله، انت ليش واقفة؟ يلا بدون حكي، بدون حكي، اي حكي ما في، ما في. يلا بسرعة بسرعة. make up، يا نسيت اقعد ورود، خلاص بقعدها. خذ تليفونك، لا تنسى، انا تليفوني. يلا بسرعة بسرعة، بحط هاي القطرات، بخلص على عيني. يلا يا ورودي، ورودو، ورود، يلا قومي قومي حبيبتي، قومي نروح. بس ابي العب هاي اللعبة. لا حبيبتي، لا لا لا، حنروح حنروح. ايش البسك؟ انا ايش قلت؟ ها، اي انا خليت هنا ملابس. وين خليتهم؟ وين خليتهم؟ ها، هنا. انا اسفة اسفة. okay، هذا، يلا لبسي. بغير لك، تعالي بغير لك التسريحة مالتك، ما حلوة، ما عجبتني هالايام. جيب مشط، وين المشط؟ يلا تعالي كذا كذا كذا، هنا كذا. يلا بغير لك، يلا غير المشط. يلا كذا كذا، سويت تسريحة أحلى. يلا سويت تسريحة، wow، أنوقتين، أيوة أنوقتين أحلى من اللي كنت مسويتها. يلا يلا بسرعة بسرعة، متأخرين كلش. يلا. ماما، أخذتي لابتوبي؟ بس حصاني ما أخذتي، ليش؟ حبيبتي لا، ما ناخذ حصان هناك. لا ماما، أخذ حصان. لا، في حصانات هواية هناك، امشي. يلا أنت خلصت؟ ايه خلصت. يلا نحشي الجنط معك. يلا هي، تعالي. انتي بعدك هني؟ لا، صعدت فوق. يلا ما ناخذك معنا. ليه ماما؟ ليه بابا؟ انا بروح معاكم شوية افتلح. تتفلحين ايش؟ يعني ايش تتفلحين؟ ما ادري، هاي الكلمة غريبة عجيبة للعراقيين العزيز. شكرا ماما بابا، بس انا اعزم اخويا وبابا وماما. ازم اخوك وابوك وامك وكل افراد العائلة، بس اسوي. حاضر ماما، ما راح اسوي اي هوسة. شكرا ماما. عفوا، قفل الباب معاك. حاضر. ياي، انا لازم اخابر اخويا. يلا يلا بسرعة بسرعة، يلا بسرعة. يلا، وين مفتاح البيت؟ لا، اقول لكم، انا ما راح اخذ مفتاح البيت لان الخدامة هنا. يلا يلا بسرعة، هات حط الاشياء هنا. يبا بابا، ايدي راحت، اعطيني اياها. يلا امشي، يلا يلا. ما عندكم شيء؟ باب، شوف شوف. يلا تعاي. حاضر. ومثل ما شفتوا خلص الجزء الثامن، ومثل ما شفتوا بس bye، وحطوا like واشتراك في جرس القناة، وبس bye.